بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ خصوصی پروگرام دربار شاہ شمس تبریز، ملتان دی او صوفی ولی، او صوفی بزرگ جنہاں نے ہمیشہ محبت اور پیار اور بھائی چارے دا پیغام دتا، جنہاں نے ہمیشہ محمد و آل محمد دا پیغام دتا، جنہاں نے ہمیشہ ایہہ پیغام دتا کہ کٹھے رل کے جیو، جنہاں نے ہمیشہ ایہہ پیغام دتا کہ زندگی خوبصورت ہے۔ تے ناظرین، ایہہ اج خصوصی پروگرام تہاڈے واسطے گھن کے حاضر تھئے سے۔ دربار شاہ شمس دے گدی نشین ساڈے نال موجود ہن، شہزادہ نشین ساڈے نال موجود ہن۔ ایہہ تمام مناظر جیہڑے تساں ڈیہدے پئے وے دربار شاہ شمس دے ہن۔ دربار شاہ شمس دے گدی نشین نال وی گال کریسوں۔ ٹی وی، وسیب دی آواز۔ میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور ناظرین، اج اساں موجود ہاں جناب دربار شاہ شمس سبزواری دے روضے تے، اور ساڈے نال عون رضا شمسی صاحب موجود ہن، جیہڑے کہ گدی نشین ہن، اور انہاں کولوں جاندے ہیں کہ ایہہ دربار شاہ شمس دے مسائل کیا ہن اور کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہے، کیونکہ لاک ڈاؤن the وجہ کر کے محکمہ پولیس دے لوگاں نے مین گیٹ کوں بالکل سیل کر دتا ہے، جبکہ اندر امام بارگاہ وی موجود ہے، اندر دربار عالیہ وی موجود ہے۔ اور انہاں نال گفتگو کرینے، انہاں کول جاندے ہیں کہ اتھاں آون والے زائرین کوں، کیونکہ اگے میں کافی سارے لوگاں نال گفتگو کیتی، کافی سارے لوگاں کولوں جانا، جیہڑے کہ لاہور، کراچی، پورے پاکستان دے مختلف شہراں توں لوگ آئے ہوئے ہن، لیکن انتہائی مشکلات دے وچ ہن۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام رضوان صاحب، کیا حال چال ہے آپ؟ جی، اللہ دا کرم، شکر تے الحمدللہ۔ سب توں پہلے تے سر میں تہاڈا شکر گزار ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ جڈن وی جھوک ٹی وی کوں تہاڈی ضرورت پئی، بلکہ ہمیشہ جھوک ٹی وی دی کوشش ہوندی ہے کہ دربار شاہ شمس دی ہر حوالے دے نال کوریج کرینے اور تساں ساکوں ٹائم we دیندے وے اور بلکہ محبت وی دیندے وے۔ نہیں، آپ کی بہت مہربانی، آپ کی نوازش ہے کہ آپ دربار شاہ شمس کے مسائل پہ توجہ دیتے ہیں، اس کے بارے میں ویڈیوز بنا کے آن ایئر کرتے ہیں اور ہمارے مسئلے مسائل کا حل کرواتے ہیں۔ بہت آپ بالکل جی، بہت شکریہ۔ اچھا، سب توں پہلے تاں شاہ جی ایہہ دسیسو کہ ایں ٹائم دربار شاہ شمس، اساں ہمیشہ ہر دور دے وچ، میری وی ایں ٹائم 44 سال ایج ہے اور میں بچپن توں، کیونکہ اتھائیں کھیڈ کے وڈا تھیاں، ہمیشہ ساکوں دربار شاہ شمس مسائل دا شکار نظر آئی ہے۔ ایندی ریزن کیا ہے؟ رضوان صاحب، اس کی ریزن، ہمیشہ اس کو نگلیکٹ کیا گیا، ہر حکومت میں اس کو نگلیکٹ کیا گیا۔ دوسرے درباروں پہ آپ چلے جائیں، کہیں بھی چلے جائیں، ایون کہ آپ بہاؤالدین زکریا چلے جائیں، لاہور چلے جائیں آپ، داتا صاحب، ہر چیز کا انتظام ہوتا ہے، لیکن اس کو ہر حکومت میں، ہر دور میں نگلیکٹ کیا گیا۔ مجھے سمجھ نہیں آتی کہ اس میں وجوہات کیا ہیں اس کی، کیونکہ اتنی اراضی بھی اس کے ساتھ میرے پردادا نے وقف کی، اس کے باوجود اس کو ایسے نگلیکٹ کیا جاتا ہے جیسے پتہ نہیں ہم سوتیلے لوگ ہیں یا ہمارا کوئی استحقاق نہیں ہے۔ ہمیشہ اس کو نگلیکٹ کیا گیا۔ شمسی صاحب، اگر دیکھو، وسیب دے وچ ملتان اک واحد شہر ہے جتھاں 1.25 لکھ ولی موجود ہن۔ ہر دربار دے اتے بڑے انتظامیہ دے طرفوں، حکومت بالا دے طرفوں بڑیاں ساریاں سہولتاں دتیاں ویندیاں ہن۔ لیکن میرا دیکھنا وی ہے، میرا مننا وی ہے کہ پاکستان دے وچوں، پورے پاکستان دے وچوں ملتان شریف دے وچ اگر زیادہ توں زیادہ زائرین آندے ہن تے او شاہ شمس سبزواری سرکار ہن۔ اتھاں لوگاں دا رش وی بڑا سارا ہوندا ہے۔ میں پچھلے پروگرام دے وچ وی گزارش کیتی حکومت کوں، نہ اتھاں کوئی لنگر دا انتظامات ہے، نہ کوئی لنگر خانے دا انتظام ہے، نہ کوئی لنگر تقسیم کرن دا انتظام ہے۔ کیا اوقاف دے لوگ صرف جیباں بھرن جوگے ہن، صرف بوریاں بھرن جوگے ہن، بوریاں بھر کے گھن ویندے ہن، اتھاں خرچ کرن واسطے صرف تساں بیٹھے وے؟ ہاں جی، بالکل ایسا ہی ہے جی کہ اوقاف والے، محکمے والے جب بھی آتے ہیں، یہاں جیبیں بھر کے، بوریاں بھر کے پیسوں کی لے جاتے ہیں اور باقی تمام انتظامات خود سے ہم لوگ اپنی مدد آپ کے تحت ہی کرتے ہیں۔ یہاں حکومت کی طرف سے کوئی انتظام نہیں ہوتا، نہ پانی کا، نہ لنگر کا، نہ زائرین کی دیکھ بھال کا، کسی قسم کا یہاں پہ کوئی انتظام نہیں ہے۔ شمسی صاحب، اج میں تہاڈے نال کوئی دو ترے سوال بڑے سخت کریساں، معذرت نال ناراض نہیں تھیونا۔ اوقاف اگر پیسہ اکٹھا کریندی تے تساں انہاں دے نال گل کیوں نہیں کریندے؟ کیونکہ ایں ٹائم گدی نشین تساں ہی وے، منتظم اعلیٰ تساں ہی وے، تہانوں لوگاں نے شکایت تہاکوں کرنی، اوقاف کوں نہیں کرنی۔ کیا اوقاف نال، مطلب، وجہ کیا ہے؟ تساں کیوں نہیں اوقاف نال گل کریندے؟ ہر دور میں ہم لوگوں نے بات کرنے کی کوشش کی ہے، لیکن ہماری سنی نہیں جاتی۔ یا تو اگر حکومت پاکستان، ملک کے پاکستان میں جتنے دربار ہیں، جس طرح دو اوقاف ہیں، ایک ہندو اوقاف ہے، ایک مسلم اوقاف ہے، اسی طرح مسلمانوں میں بھی ڈائیورژن کے، یہ تو ہماری بات کسی فورم پہ نہیں سنی جاتی یہاں پہ۔ شمسی صاحب، تہاڈا ذاتی طور تے بڑا اچھا اک PR ہے، ریلیشن ہے، ماشاءاللہ تساں ایڈووکیٹ وی ہو اور میں جناب کوں بڑی اچھی طریقے دے نال جاندا۔ میرے خیال ہے عمران خان صاحب وی تہاکوں بڑے اچھے طریقے نال جاندے ہوسن، عثمان بزدار صاحب وی تہاکوں بڑے اچھے طریقے نال جاندے ہوسن، اور سارے جیہڑے باقی جیہڑے ملتان توں تعلق رکھیندے ہن۔ مطلب تساں انہاں نال کڈاہن گفتگو کرن دی کوشش نہیں کیتی، کڈاہن کو تساں ٹیبل ٹاک کرن دی کوشش نہیں کیتی کہ یار ساڈا اک دربار ہو، ساڈا اک مذہبی سسٹم ہے، ساڈا اک سلسلہ ہے، صفر ہووے، محرم ہووے یا خوشی دے دیہاڑے ہوون، تے ساڈے پورے وسیب دے جتنے وی لوگ ہن تقریباً او تہوار مناون واسطے، او محرم دے حوالے دے نال ہووے یا خوشی دا تہوار ہووے، شاہ شمس سرکار دے روضے تے آ کے منیندے ہن، تے بڑی ساری مشکلات دا سامنا ہے عوام کوں۔ ہاں جی، مشکلات کا بہت سامنا ہوتا ہے، ہمیشہ بات بھی کی جاتی ہے، میری طرف سے بھی کی جاتی ہے، میرے والد صاحب نے بھی کئی دفعہ بات کی، ان سے پہلے بھی بزرگان نے کئی دفعہ بات کی، لیکن وہی بات آ جاتی ہے نا کہ کسی فورم پہ بات سنی نہیں جاتی ہم لوگوں کی۔ اب اس کے پیچھے کیا ہے؟ یہاں سہولیات تو درکنار، یہاں زائرین کو تنگ کیا جاتا ہے۔ مثلاً کس طریقے تنگ کیتا ویندا ہے؟ مطلب وہ یہاں سے شروع ہوتے ہیں، پہلے وہ جوتے اتارتے ہیں اپنے، اس کے بعد اندر جاتے ہیں، وہ خلیفے چادروں کی مد میں، نمک کی مد میں، فلانی مد میں ان سے۔ او جیہڑے خلیفے پیسے گھندے نیں تو تہاڈے خلیفے نہیں سر؟ نہیں، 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 ہمارے خلیفے نہیں ہیں، یہ تاثر بہت غلط ہے۔ یہ اوقاف کے ملازمین ہیں جو ادھر بیٹھے ہوئے ہیں۔ سر، ساکوں تے ہمیشہ ایہو سنن کوں ملا ہے کہ او جیہڑے دربار دے گدی نشین ہن، ایہہ انہاں دے سسٹم دے وچ سارا کجھ ویندا پیا۔ اگر ایسا ہے تاں ول تساں کھل کے گل کرو، لکاون دی کوئی ضرورت نہیں۔ میں اج چاہندا پیاں کہ اج دربار شاہ شمس دی، میں اک وکیل ہون دے ناطے، میں اتھاں صحافی بن کے نہیں آیا، میں اک وکیل بن کے آیا شاہ شمس سرکار دا اور تہاڈا خادم ہاں۔ میں چاہنا تساں اندر گھنڈی کوئی نہیں رکھنی۔ ساکوں تے اج تک ایہہ پتہ لگا بھئی جیہڑے او خلیفے کھڑے نیں، جیہڑے چادراں کھڑے ڈیندے نیں، جیہڑے پھل کھڑے ونڈیندے نیں، جیہڑے آون والے بندے کوں ایویں پکڑیندے نیں، 500 دے نوٹ توں علاوہ جان نہیں چھڑیندے۔ ساکوں تے پتہ لگا تہاڈے لوگ ہن۔ نہیں جی، یہ بالکل غلط بات ہے۔ وہ میرے یا ہمارے میں سے کسی کے بھی وہ لوگ نہیں ہیں، وہ اوقاف کے ملازمین ہیں جو یہاں پہ ڈپلائے کیے ہیں اوقاف کی طرف سے۔ باقاعدہ ان کا ڈیوٹی شیڈیول بھی آپ کو نظر آ جائے گا، دربار کے گیٹ پہ لکھا ہوا ہے کہ کتنے بجے سے کتنے بجے تک کس آدمی کی ڈیوٹی ہے وہاں پہ۔ اور یہ ہمارے کوئی بندے نہیں ہیں، یہ اوقاف کے ملازمین ہیں۔ ایک وہ گلے میں پیسے نہیں ڈالنے دیتے، وہ اپنے چادریں اور اس مد میں۔ سر، انہاں کوں تے الاؤ ہی کائنی۔ انہاں کوں ڈیکھو نا، اگر تہاڈا کوئی ذاتی بندہ کھڑا ہووے تے ساڈی سمجھ دے وچ آندا ہے کہ او چندہ گھنے، او کہیں کول لنگر گھنے۔ انہاں کوں تے الاؤ ہی کائنی، انہاں تنخواہ گھندے نیں، انہاں کوں کیا اختیارات ہے کہ آون والے بندے کوں 500-500 روپے دے چادر ویچن یا مطلب ڈیکھو نا کہ اوکوں ایموشنل کرن، بلیک میل کرن؟ ہاں، بالکل ایسا ہی ہے۔ پچھلے DCO صاحب عامر خٹک صاحب نے اس چیز پہ بڑی زبردست پابندی بھی لگائی تھی۔ کچھ دن پابندی کا سامنا بھی رہا ان لوگوں کو، کھل کھلا کے ان لوگوں نے مانگنا بھی نہیں کیا، لیکن اس کے بعد پھر وہی حالات ہو گئے، سب کچھ ویسا ہی ہو گیا۔ لوگ آ کے مجھ سے شکایت کرتے ہیں کہ اس طرح ہوتا ہے، اس طرح ہوتا ہے، لیکن میں آگے بات کرتا ہوں، لیکن میری سنی نہیں جاتی۔ تو یہ تے شمسی صاحب، ایندا آسان طریقہ ایہہ ہے کہ تساں اتھاں گیٹ دے اُتے کہیں ہک ادھے اپنے بندے دی ڈیوٹی لاؤ تے مطلب ہے کہ انہاں دی دیکھ بھال وی کرے اور اوہ توں بعد اوہ پوری تحقیقات کرے، جیہڑے لوگ اتھاں ڈیوٹی کھڑے کریندے نیں۔ ڈیکھو، تساں تو اختیارات رکھیندے وے تساں کہ آون والے لوگوں کوں، زائرین کوں تنگ کیتا ونجے، پریشان کیتا ونجے، لوگ پتہ نہیں کتھوں کتھوں کتنے اک مجبور تھی کے آندے نیں۔ ایسے ایسے لوگ وی اتھاں دربار تے آندے جنہاں بیچاریاں کول صرف آون دا کرایہ ہوندا، ونجن دا کائنی ہوندا۔ بات وہی آ جاتی ہے نا کہ میں کتنے لوگ ڈپلائے کر سکتا ہوں اندر؟ ایک، دو یا زیادہ سے زیادہ 5، 10 لوگ میں ڈپلائے کر سکتا ہوں۔ ایک بندہ ایک کونے پہ کھڑا ہو کے مانگتا ہے تو دوسرا دوسرے کونے پہ کھڑا ہو کے مانگتا ہے۔ یہ سارے ملازمین نے یہاں پہ، بلکہ ہر دربار پہ یہ ملازمین نے تماشا بنایا ہوا ہے۔ آنے والے زائرین کی جیبوں سے پیسے بھی نکلوا لیتے ہیں، ان کے کپڑے تک اتروا لیتے ہیں۔ سر، جیہڑے موجودہ DCO صاحب ہن یا محکمہ اوقاف ہے، ماشاءاللہ تساں اک خود ایڈووکیٹ ہی وے، تساں قانون دان ہی وے، قانون کوں سمجھدے وے، قانون جاندے وے، تے تساں تاں میرے خیال تہاڈے واسطے تے اتنی مشکلات نہیں ہونی چاہیدی۔ میرے کوں سمجھ نہیں آندی کہ تساں یا تے کہیں دے خوف دے تلے دبے ہوئے وے یا تہاکوں کوئی ڈر ہے، میری سمجھ توں باہر ہے۔ نہیں، نہ، الحمدللہ، نہ مجھے کوئی ڈر ہے، نہ میں کسی کے خوف کے نیچے دبا ہوں۔ ہمارے کیسز بھی چل رہے ہیں اوقاف کے خلاف، ان کے خلاف درخواستیں بھی ہماری طرف سے بہت جاتی ہیں، لیکن بات پھر وہی آ جاتی ہے نا کہ سنوائی نہیں ہے۔ اور صرف دربار شاہ شمس کے مخادیم کی کہیں کوئی سنوائی نہیں ہے، نہ یہاں زائرین کی کوئی سنوائی کرتا ہے اور نہ یہاں ہماری کوئی سنوائی کرتا۔ ہاں مخدوم صاحب، ساڈے پروگرام دا ویلا وی بالکل ایویں تھوڑا رہ گیا۔ ہک ڈو سوال مزید کریساں، وزیر اعلیٰ صاحب، وزیر اعظم صاحب یا مطلب باقی لوگ جیہڑے اس ٹائم حکومت وچ بیٹھے نیں، تساں کڈاہن کہیں کوں پرسنل طور تے کوئی چٹھی لکھن دی کوشش کیتی ہووے، کوئی درخواست؟ کیونکہ اداریاں تک تے تساں کیس وی کر سکدے وے، باقی رسائی وی ہے۔ کیا آیا کہ حکومت بالا کوں اس چیز دا پتہ ہے؟ بزدار صاحب کو ایک خط میں نے لکھا تھا اس بابت، لیکن اس کا جواب مجھے ابھی تک نہیں موصول ہوا۔ تو میں اب ان شاء اللہ تعالیٰ عمران خان صاحب کو لکھوں گا اس بارے میں، تو اللہ خیر کرے گا کہ کوئی نہ کوئی حل اس کا نکل ہی آئے گا۔ مخدوم صاحب، بڑا دل پریشان تھی ویندا ہے کہ جیہڑا بندہ ایسی چیز ڈیہدا ہے کہ ساڈا مسلک شیعہ ہووے یا سنی ہووے، آپس وچ بھائی بھائی ہن، ایسی کوئی گل کوئی نہیں ساڈے آپس دے وچ ایسی۔ لیکن مقصد ایہہ کہ فقہ جعفریہ دے لوگ ہر ادارے دے وچ موجود بیٹھے ہن، ہر جگہ تے بیٹھے ہن۔ کیا مسائل کوں ڈیکھن توں باوجود وی اگر اوہدے تے ایکشن نہیں کیتا ویندا تاں بڑا دل ڈکھدا ہے اوں ٹائم تے۔ ہن ایں ٹائم لاک ڈاؤن the وجہ کر کے پورا دربار سیل ہے۔ میں ڈٹھا ہے کہ مین گیٹ توں، مین باہروں روڈ توں اندر بندہ انٹری نہیں کر سکدا۔ تے تساں کیا سمجھدے وے کہ پولیس دے جیہڑے نوجوان بیٹھے نیں، اوہ بالکل سیل کیتی بیٹھے نیں، تے دربار کیا لاک ڈاؤن they یا کرونا دی وجہ کر کے بند کرنے چاہیدے نیں؟ نہیں، دربار تو ایسی جگہ ہے نا جی، جہاں سے لوگوں کو فیض ملتا ہے، جہاں لوگ بیمار ہوتے ہیں تو وہ اپنے لیے دعا کرنے آتے ہیں، ان کی دعائیں قبول ہوتی ہیں، یہاں فیض ملتا ہے لوگوں کو، برکات ہوتی ہیں۔ تو میرا نہیں خیال کہ لاک ڈاؤن کے دوران درباروں کو بند کرنا چاہیے۔ اچھا چلیں، انہوں نے دربار بند کر دیا، ایک گورنمنٹ کا آرڈر تھا، دربار بند کر دیا، امام بارگاہ تک بند کر دیا دربار شاہ شمس میں۔ وہاں مین گیٹ پہ آپ نے دیکھا ہی ہوگا، وہاں پہ قنات لگا کے ایک عجیب سا ماحول بنا دیا کہ نہ علم کی کوئی زیارت کر سکے آ کے، نہ امام بارگاہ میں کوئی آ سکے۔ دربار تو چلیں آگے ہے نا، وہ تو ایک گورنمنٹ آرڈر ہے، وہ تو بند ہو گیا چل، لیکن میرا خیال ہے کہ یہ بند نہیں ہونے چاہیے۔ پروگرام دے آخر دے وچ مخدوم صاحب، کیونکہ میرے کول الفاظ ختم تھی گئے، یقین منو جیہڑا میں اتھاں کے مسائل ڈیہداں، اندر دربار دے اندر دیواراں ساریاں ایویں گھریاں پئیاں نیں۔ کہیں ٹائم وی دربار دی جیہڑا ہے پیا سمجھ گھنو کہ اوہ جتھاں سائے دی جگہ بنی ہوئی برآمدہ، اوہ ڈھے سکدا ہے۔ بڑا خستہ حال ہے، اوہ سمجھ دے وچ نہیں آندا پیا۔ لنگر خانے دا کوئی انتظام کائنی، پانی پیون دا کوئی انتظام کائنی۔ جیہڑے بیچارے دور دراز توں آندے نیں، اساں جیہڑے باہر باقی درباراں تے وینے، حق باہو سلطان ہے یا مطلب لاہور داتا صاحب ہے، بی بی پاک دامن ہے، سخی سرور ہے، جتنے وی دربار ہن، اتھاں اک انتظام بڑا اچھا ہوندا ہے۔ لیکن اتھاں آ کے بڑا مایوسی دا سامنا تھیندا ہے کہ اتھاں اگر پنج بندے وی آ ونجن تاں انہاں بیچاریاں دے سمن واسطے جگہ کائنی، انہاں دا مطلب کھاون پکاون واسطے جگہ کائنی۔ بڑی عجیب مسائل ہن۔ تے ایں واسطے میرے کول تے الفاظ ختم تھی گئے۔ آخر دے وچ حکومت بالا کوں کیا پیغام ڈیسو، یا جیہڑی عوام ایں ٹائم ساڈا پروگرام ڈیہدی بیٹھی ہے، انہاں کوں کیا پیغام ڈیسو؟ اپنی مدد آپ کے تحت تو ہم لوگ یہاں کر رہے ہیں، زائرین کے لیے جتنا ہو سکتا ہے کر رہے ہیں۔ حکومت بالا کو یہی پیغام ہے کہ ہمارے مسائل پر بھی توجہ دیں۔ دربار شاہ شمس بھی اسی ملک میں ہے، ہم لوگ بھی اسی ملک کے شہری ہیں۔ اتنی زمین دربار کے نام پہ بھی لگانے کے باوجود اگر ہمارا یہ حال ہے تو بس اپنے آپ افسوس ہی ہے مجھے اس چیز کا کہ حکومت بالا ہمارے مسائل پہ توجہ نہیں دے رہی۔ اچھا، گل ول اک یاد آ گئی کہ حکومت ہر دور دے وچ ہر سال اک فنڈ کڈھیندی ہے درباراں واسطے۔ اوہ محکمہ اوقاف وی کڈھیندا ہے، اوہ دربار دے اُتے خرچ کیتا ویندا ہے، اوہدی مینٹین واسطے، باقی معاملات واسطے۔ اچھا مخدوم صاحب، ہک گل میرے کوں بئی وی سنن کوں ملی ہے کہ اکثر جیہڑے اتھاں زائرین لنگر تقسیم کرن واسطے آندے نیں تے اوہدے وچ اوقاف دا حق نہیں بندا لنگر تقسیم کرواونا۔ تے میرے کوں ایہہ وی سنن کوں ملیا ہے کہ اوہ وی اوقاف دے لوگ دیگاں گھن کے تے اپنے ہتھوں تقسیم کرویندے نیں۔ یعنی ایویں سمجھ لو کہ اوہ وارث تاں تساں ہی وے، کیونکہ تہاڈی جد دربار دی وارث ہے، اصل حقدار تساں ہی وے۔ تے ایہہ کیا معاملات ہن؟ اوقاف والے سال میں ایک دفعہ یہاں پہ عرس جب ہوتا ہے، اس دوران لنگر تقسیم کرتے ہیں۔ پورے سال کا فنڈ میرا خیال ہے چلتا ہے اور وہ دربار میں یہی دیتے ہیں جس کے وہ لنگر تقسیم کرتے ہیں، اور صرف عرس کے دنوں میں۔ سر، ایتھے کروڑاں روپے دے خرچے نیں۔ میں تے یقین منو ہن تہاڈے نال مزید جیویں میرا حالانکہ پروگرام دا ویلا بالکل نیڑے آ گیا ہے، لیکن سمجھ نہیں آندی پئی، کروڑاں روپے دا خرچہ ہے پیا، محرم دا خرچہ، صفر دا خرچہ، مطلب ربیع الاول دا خرچہ، اگے پچھے باقی، کیونکہ تساں ماشاءاللہ میں تہاڈا ڈٹھا ہے کہ تہاڈے ڈیرے دے اُتے ہر ٹائم لنگر چلدا پیا ہوندا ہے۔ میں جڈن وی آیا، میں کوئی اتھاں، مطلب تہاڈے ڈیرے دی حد تک، لیکن ڈیرا وی چھوٹا جیہا، ایندے تے کتنے کو لوگ اساں بلھا سکدے ہاں، کتنے کو لوگاں کوں ول ہر آون والے بندے کوں، تساں اوہدی تحقیقات تاں نہیں وے کر سکدے، تہاڈے باقی وی بڑے سارے مسائل نیں، لیکن تساں ایہہ کروڑاں روپے دا جیہڑا خرچہ ہے، انویسٹ ہے، تساں کیویں کر گھندے وے؟ یہ تمام اپنی مدد آپ کے تحت ہوتا ہے۔ یہ مریدین اور جتنے زائرین جو حضرات آتے ہیں، جو چندہ اکٹھا ہوتا ہے، اس کے تحت یہ مجالس اور اپنی مدد آپ کے تحت یہ سب کچھ چل رہا ہے۔ باقی نہ اس میں کوئی کنٹریبیوشن اوقاف کا ہے، نہ اور کسی محکمے کا، یہ سارا اپنی مدد آپ کے تحت ہو رہا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ تے انشاءاللہ تعالیٰ میرے کوں یقین ہے کہ اج دا جیہڑا پروگرام ہے، ایہہ حکومت بالا تک پہنچسی۔ ایہہ جیہڑے ایواناں دے وچ بیٹھے ہوئے لوگ ہن، جنہاں دے اکھیں اور کن بند ہن، ایہہ اللہ کریسی ساڈی آواز اتھاں تک پہنچسی۔ آمین۔ اور میری خصوصی گزارش ہے عثمان بزدار صاحب کوں کہ تساں سرائیکی وسیب دے وے اور دربار شاہ شمس وی ساڈے سرائیکی وسیب، بلکہ ساڈا سرائیکی وسیب دا دل ملتان شریف دے اندر موجود ہے۔ اور میری گزارش ہے عمران خان صاحب کوں کہ خدارا، خدارا سرائیکیاں نال ہمیشہ ہر رنگ دے وچ، ہر دور دے وچ متری ماں والا سلوک کریندے وے، لیکن ایں دفعہ اللہ دا واسطہ منو، ایہہ ہک اوں بزرگ دی دربار ہے جتھاں دور دراز توں لوگ آندے ہن اور اتنی اک مشکلات دا سامنا ہے، نہ کوئی صفائی دا انتظام، نہ کوئی مطلب اتھاں پانی دا کوئی انتظام، نہ کوئی لنگر خانے دا انتظام، نہ کوئی مسافر خانے دا انتظام۔ تے نہ کرو، مہربانی کرو۔ تے میں تمام اداریاں کوں اور تمام حکومت بالا دے لوگاں کوں گزارش کریساں کہ ساڈی پرسنل طور تے ریکویسٹ ہے کہ جیہڑے لوگ اتھاں آندے ہن، اوہ پاکستانی ہن، اوہ مسلمان ہن، اوہ ایں خطے دے رہن والے ہن، ایں ملک دے رہن والے لوگ ہن۔ تے اگر مطلب ایہہ کہ اتھوں لوگاں دے دل وچ کتنی کُ نفرت ویندی ہوسی کہ کروڑاں روپے تہاکوں اکٹھا کرنا آندا ہے، تساں کروڑاں روپے بوریاں بھر ویندے وے، لیکن خرچ کرن واسطے فنڈ کڈھیندے وے۔ اور یقیناً ایہہ وی نہ کڈھا کرو، آپے اوہ جیویں آپے مینج کریندے پئین، گزارا کریندے پئین، ایویں کریندے رہسن۔ تے ناظرین، میں گزارش کریساں تمام ڈیکھن والیاں کوں کہ دربار شاہ شمس دے بارے دے وچ ہک دفعہ ول آکھساں، میں پچھلے پروگرام دے وچ وی گزارش کیتی ہے کہ اپنی مدد آپ دے تحت ایڈے وڈے اللہ دے پیارے، اللہ والے دا، یعنی کائنات دے وچ، پاکستان دے وچ اگر دربار شاہ شمس دا پچھا ونجے تے کوئی ایسی شہر کائنی، کوئی ایسی زبان کائنی کہ جیکوں ایہہ پتہ نہ ہووے کہ دربار شاہ شمس ملتان دے وچ موجود ہے۔ تے میں انہاں تمام سرمایہ دار لوگاں کوں، انہاں تمام میرے دوستاں کوں، بھراواں کوں، جنہاں دے دل وچ درد دل ہے، جیہڑے انسانیت نال پیار کریندے ہن، اللہ والیاں نال پیار کریندے ہن، انہاں کوں گزارش کریساں کہ ہک وزٹ کرو دربار شاہ شمس دا۔ اتھاں آ کے ڈیکھو کہ کتنے کُ مسائل دے وچ ایہہ لوگ ہن پئے دربار دے، کیونکہ ڈیکھو گدی نشین دا کیا، اوہدے کوئی ارباں کھرباں روپے the income تاں کائنی۔ جڈاں پیسہ اوقاف والے گھن کے ویسن تے بڑی ساری مشکلات دا سامنا ہوسی۔ آخر دے وچ میرا ول پیغام عثمان بزدار صاحب کوں اور عمران خان صاحب کوں ایہو پیغام ہے کہ خدارا، خدارا دربار شاہ شمس وی تہاڈے اپنے پاکستان دے وچ ہے اور ایہدے تے تھوڑی جیہی نظر ثانی کرو۔ ایسا نہ ہووے کہ لوگ، جیویں پیر ہوری بڑی خوبصورت گل کر گئے، کہ ایسا کجھ تھیوے۔ اساڈا مننا ہے کہ اوقاف ہکو ہی ادارہ ہے تے ہکو ہی رہوے، لیکن کم سے کم جیویں برابر دا حق باقی درباراں کوں دتا ویندا ہے۔ میں مطلب اگر درباراں دا ناں گھناں، شاہ رکن عالم بہاؤالدین زکریا سرکار یا باقی درباراں دا جیویں حصہ کڈھا ویندا ہے، جیویں اتھاں سارا کجھ کیتا ویندا ہے، تے دربار شاہ شمس دے بارے دے وچ وی ایویں سوچا ونجے ذرا۔ اور ناظرین، ڈیہدے رہسو تساں جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ہن ڈیسو اجازت اپنے نوکر، اپنے خادم رضوان حسین کوں۔ انشاءاللہ تعالیٰ ایویں ہی تہاڈے واسطے خوبصورت پیاریاں پیاریاں سٹوریاں، درد رکھن والیاں سٹوریاں، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، جھوک ٹی وی غریب دی آواز ہے، اور جھوک ٹی وی اوندی آواز ہے جیندی آواز ایواناں تک نہیں پہنچدی۔ اساں کریسوں وعدہ کہ اساں تہاڈی آواز ایواناں تک پہنچیسوں۔ جی ناظرین، جاندے پئے ہاسے دربار شاہ شمس دے مسائل دے بارے دے وچ، اور ساڈے نال سید مخدوم زادہ سید عون رضا شمسی صاحب، آل نبی اولاد علی اور گدی نشین جناب شاہ شمس دے دربار دے، ساڈے نال گفتگو کریندے پئے ہن۔ جاندے پئے ہاسے انہاں کولوں کہ ایں ٹائم دربار کتنے کُ مسائل دا سامنا ہے، دربار تے کتنی کُ مشکلات ہے۔ ناظرین، تساں تمام گفتگو سنی، تمام گفتگو دے وچ انہاں دا کیا آکھنا ہے، انہاں اپنی زبانی دسا کہ دربار شاہ شمس ہر دور دے وچ مسائل دا شکار رہی ہے۔ ساڈے حکومت بالا دے جیہڑے لوگ ہن، انہاں دی توجہ وی نہیں تھیندی، اور باقی جیہڑے دیگر حضرات ہن، اوہ وی اتنے زیادہ نہیں تعاون کریندے دربار دے نال۔ ساکوں چاہیدا ہے کہ دربار شاہ شمس ہک صوفی بزرگ دی دربار ہے، ہک اللہ والے دی دربار ہے، آل نبی اولاد علی دی دربار ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں ایندے نال زیادہ توں زیادہ بھرپور تعاون کروں، اور ایندے تے اگر حکومت نہیں سپورٹ کریندی تاں اساں اپنی مدد آپ دے تحت وی ایندے نال جتنا زیادہ تھی سکدا ہے، جیہڑے مسائل ہن، اتھاں لنگر خانے دا مسائل ہے، اتھاں مطلب مسافر خانے دا مسائل ہے، اتھاں پانی دا مسائل ہے، اتھاں باقی چھوٹے چھوٹے جیہڑے مسائل ہن، اساں انہاں کوں خود حل کروں۔ تے ناظرین، ایہہ تہاڈی گال بات اور انہاں دے اپنی زبان، عون رضا شمسی صاحب اپنی زبانی ڈسیندے بیٹھے ہن۔ تمام معاملات۔ تے ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ایویں ہی اپنے سرائیکی وسیب دے وچوں تہاکوں اساں او سٹوریاں گھن کے آسوں تہاڈے واسطے کہ جیہڑیاں دل کوں ہلا ڈیون والیاں سٹوریاں ہوسن، اور او سٹوریاں گھن کے آسوں جیہڑیاں تہاکوں اچھیاں لگسن۔ لیکن دربار شاہ شمس، جیویں تہاڈا چکر لگے، ضرور تساں تمام انہاں چیزاں تے ڈیکھسو، تمام انہاں چیزاں تے توجہ کریسو، اور اے چیزاں منتظر ہن، تہاڈیاں ساڈیاں منتظر ہن۔ اور ساکوں چاہیدا ہے کہ اساں اپنی مدد آپ دے تحت صوفی بزرگ سید شاہ شمس سبزواری، سید شاہ شمس تبریزی دے روضے دا نظر ماروں۔